Bismillahir Rahmanir Rahim. Assalamu alaikum. My name is Muhammad Qasim Ilmi from Al-Furqan Hakeem Academy, Lahore, Pakistan. Se main baat kar raha hoon. Dosto, aaj main aapke paas bahut pyari rubai lekar aa raha hoon jo ke Hazrat Sheikh Abdul Qadir Jilani rahmatullah alai mamool ke saath padha karte the. Aur aaiye aaj main aapke samne bhi padhne ja raha hoon. Aap samaat farmaein. اور اگر جس کو یہ پسند آئے تو پلیز میرے اس چینل کو الفرقان الحکیم اکیڈمی کو سبسکرائب کیجئے گا لائک کیجئے گا شیئر کیجئے گا اور ہو سکے تو انسٹاگرام ٹویٹر لنکڈن واٹس ایپ اینڈ فیس بک پر بھی شیئر کیجئے گا آئیے سماعت فرمائیں یا رسول اللہ انظر حالنا يا حبيب الله اسمع قولنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قولنا إنني في بحر غم مغرق خذ يدي سهل لنا أشكالنا خذ يدي سهل لنا أشكالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قولنا إنني في بحر غم مغرق خذ يدي ساهل لنا أشكالنا خذ يدي ساهل لنا أشكالنا Thank you very much for watching. Allah Hafiz.